ਦੇ ਤੇ ਯਾਰਾ ਗੁਰੂ ਕਹਿ ਨਹੀਂ ਸਕਦੇ। ਹਾਂ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਗੌਰ ਫਰਮਾਓ, ਜਨਾਬ ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕੀ ਤਕਲੀਫ ਹੈ ਭਾਈ, ਨਾ ਕੋ ਚੁੱਪ ਕਰਾਓ ਭਾਈ, ਨਾ ਕੋ ابراہیم علیہ السلام نے اللہ کریم کو دعا منگی، یہ پہلے میرے تقریرا تو سن چکے ہو، وہ کیسے میں تھی موجود ہیں، لیکن میں وہ تقریر کرا جو میں پہلے چند سردار کو نہیں کی تھی، سات ذوالحجہ چند کی طریقے سے سات ذوالحجہ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا۔ مسلمانوں یاد رکھو، مولوی کو جھوٹا خواب آ سکتے، شیطانی خواب آ سکتے، وسواسی خواب آ سکتے، خیالی خواب آ سکتے، لیکن جو اللہ دے نبیوں دے خوابوں میں وہ جھوٹے کہنی ہوندے، اللہ دا امر، اللہ دا حکم، اللہ دی وحی ہوندی ہے۔ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے سات ذوالحجہ کو خواب دیکھے۔ مسلمانوں نبی اندے خواب سچے ہونے، سچا خواب نبوت دا چالیسواں حصہ، نبوت دا چالیسواں حصہ۔ میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم جڑے ویلے صبح دی نماز پڑھ گئے نا، صحابہ کرام جو سامنے بلاوے نال فرماوے نا، صحابہ جے سونا خواب دیکھاوے میں سونے نبی کو خواب سناؤ، میں تیرے خواب دی تعبیر دساں۔ مسلمانوں اللہ دی قسم، رحمت والے پاک نبی نے بھی خواب دکھاؤ، جڑے ویلے مکے پاک مکہ پاک فتح ہویا، مکے پاک فتح تھیون تو پہلے اللہ نے خواب دے اندر اپنے حبیب کو خوشخبری سنائی، لقد صدق اللہ رسوله الرؤیا بالحق۔ قرآن میں نہیں، لیکن یاد رکھو عزیزوں، دیکھو خواب جڑے نبیوں دے ہوندے، اللہ دا حکم ہوندے، اللہ دا ڈر ہوندے۔ دیکھو یارا، ایک بھی نبی ہے او بھی خواب پیا دے دے، کون ہے خواب دے دیکھن والا؟ جناب حضرت یوسف علیہ السلام اپنے ابے دی جھولی دے اندر سوتے پے، نبی دی جھولی دے اندر سوتا پے، نبی دی جھولی دے اندر سوتا پے۔ ذرا غور فرماؤ، اللہ دے نبی نے خواب دیکھے، اللہ دے پاک نبی نے خواب دیکھے، خواب دے دیکھن والا کون ہے؟ جناب حضرت یوسف علیہ السلام، تے خواب دے سنن والے کون ہیں؟ جناب حضرت یعقوب علیہ السلام۔ خواب دے سنن والا بھی نبی ہے، خواب دے دیکھن والا بھی نبی ہے۔ خدا دی قسم، خواب دے دیکھن والا بھی بے مثل تے بے نشان ہے، تے خواب دے سنن والا بھی بے مثل اللہ کا قرآن نبی سے فرمائے بزرگ کا ادب کیتا کرو، نبی سے فرمائے چٹی داری والے کو اللہ حیا کرے، چٹی داری والے کو اللہ۔ ایک گل یاد آ گئی، حدیث پاک اندر ہے، نبی سے فرمایا کہ ایک بندہ جوان بندہ فوت ہی من لگا اپنی وفات دو پہلے، وہ اپنے گھر والے کو سمجھا، فرمایا میں سنی بنا کہ اللہ چٹی داری والے کو حیا کرن دے، پر میری چٹی داری کہنی میرے تے وقت آ گئے، موت دا وقت آ گئے، ایویں کرو اٹے کو کپڑ چھان کرو، چاہ ان کا میدا بناؤ، چاہ اٹا چاہ کہ میرے سارے سر کو بھی مل چھڑائے، غسل تو بعد سارے سر کو مل چھڑائے، میری داڑھی کو مل چھڑائے، نہ میرے سر دا وال کالا نظر آوے، نہ میری داڑھی دا وال کوئی کالا نظر آوے۔ یہ عمل ضرور کرا ہے، جب گھر والوں کو وصیت کی تھی نا، تو وصیت کرنے کے بعد وہ فوت ہو گیا، غسل تو نے غسل دے من دے بعد انہوں نے وصیت عمل کیا، اٹا چاہ کہ داڑھی کو لاری سر کو لاری تو نے۔ مدینے والے محبوب نے فرمایا جب قبر کے اندر گیا تو اللہ فرمایا میرے بندہ یہ کیا کر رہا ہے، میرا بندہ یہ تو کیا کر رہا ہے، ایتا کیوں نہ ہے؟ پر میں اللہ سنیا، میں سنیا کہ اللہ دی رحمت چٹی داری والے کو حیا کریں گے، اللہ سنیا میری چٹی دا کہہ نہیں بچی کہ میں شکل بنا کے آمد اور خدا ہی نے سکتے ہوئے تو رحمت نہ دلتا کرے۔ فرمائے ہوں انہیں رہ گئے ہوں
چٹی داڑھی نال میں رب دی معافی جو منگدا پے مہونی کو دیکھائی تے چٹے والا کو دیکھا ایکو دیکھائی تے چٹے والا کو دیکھا لیکن جدی ہووے چٹی تے پوئے کو کو تھی مانی نہ دے کو کو تھی مانی نہ دے تے خدا کو مطلب خدا دی رحمت دے تے نادے تھی دے او دعا منگو اللہ پاک اس کو اپنے چہ نبی دی سنت نال بات کرنے توفیق عطا فرمائے تو خیر میں بیاں کرے نام جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھے خواب کیا اللہ کا قرآن ایک بار وہ سپارہ ہے سورہ یوسف کا پہلا رکوع سنو کیا پر میں یوسف علیہ السلام خواب پہ دیکھنا خواب فرمائے ابا میں خواب دیندا پیا نیندر دینا خواب پیا دیندا ایک آسمان دا سورج وی چند وی یار ستارے وی میں یوسف علیہ السلام کو سجدہ تعظیم پہ کریں مسلمانوں سے غور فرماؤ یہ کچھ خواب تے دسنا جناب حضرت یعقوب علیہ السلام دے اکھاں وچ آنسو لڑ پے فرمائے میں میرا پوترا جا خواب دیکھی اے خواب پھرا میں کو نہ دساویں ابا پھرا پھرا خواب دیتا بھی میں سمجھ گیا سورج مراد میں ابا یعقوب نبی چند مراد تیری اما مراد اور ستارہ تو مراد تیرے پھران پر میں پوترا تیرے پھران تیرے مقام کو نہیں سمجھتے پر میں تیرا ابا تیرے مقام کو سمجھتا اور چٹ سردار پر دے مسلمان خدا دی قسم حضرت یعقوب نبی نے خواب دی تعبیر بھی دسی ہے نالے منا بھی کیتے پوترا یو خواب پھراون کو نہ دسانی اللہ دا قرآن سن کے دے کیا میں قرآن پر دا دعا مز اللہ ہی قرآن دے صدقے تیرے میرے اولادا اللہ ہر مسلمان دی اولاد کو نیک بناوے آمین رکھو اللہ تعالی میرے بالا کو قرآن دا قاری چ بناوے آمین رکھو اللہ تعالی میرے بچوں کو حافظ قرآن بناوے عالم عمل بناوے آمین اللہ نمازی بھی بناوے آمین اللہ بڑھے بابے کو بھی نمازی بناوے اللہ نوجوان کو بھی نمازی بناوے آمین لاکھوں نوچی بات نال ہن اللہ دا قرآن یا رسول اب نے روکے پتر جڑا خواب نے کو سنائی او خام پیا ما کو نہ سانے قرآن سن کے آل پر میں قال یا بنی لا اللہ دے پاک نبی اللہ دے پاک رسول
یہاں پہ حضرت ابراہیم علیہ السلام نے سب ذی الحج کو خواب دیکھے، خواب جنت دن کے آخر والا آدھے اعلان کرنے والا اعلان کریں دے، پر میں اللہ دا پاک خلیل اللہ دا حکم میں اللہ پاک دا امر قربانی کر، اٹھی محبوب قربانی کر، اللہ دے پاک نبی جناب حضرت ابراہیم علیہ السلام نے رات کو خواب دیکھے، صبح کو اٹھی پہ میاں قربانی پہ کرے میں ایک جانور نہیں دو جانور نہیں، اللہ دے پاک خلیل نے خواب دیکھن دے بعد صبح کو سو اٹھ کو قربانی کیتی ہے، سو اٹھ دی قربانی کیتی ہے، او قربانی کیتی ہے نعمت او تقسیم دا خرچیاں سی، میاں مت بھی گزرے پھر اٹھ دن حج دی رات آئی ہے، اللہ دے پاک خلیل نے وقت خواب دیکھے، خواب دے دن آنکھاں والا کوئی نہ دے، اللہ دے خلیل خواب دے دیکھے، فرمایا میرا خلیل جی، فرمایا محبوب قربانی کر، محبوب قربانی کر، جناب حضرت ابراہیم علیہ السلام دوسری رات خواب لے دن صبح کو ٹھیک ہے وقت سو اٹھ دی قربانی کریں، جناب حضرت ابراہیم علیہ السلام نے دو سو اٹھ دی قربانی کر سونی ہے، جنہیں نو ذی الحج دی رات آئی ہے، نو ذی الحج دی رات آئی ہے، وقت خواب لکھے نے یا خواب لکھے نے وہ حکم تھے، پر میں منا خلیل کو پیاری قربانی پیش کر، میرے کو پیاری قربانی پیش کر، محبوب قربانی پیش کر، جناب حضرت ابراہیم علیہ السلام صبح کو اٹھے نبوت والا خواب آئی، اللہ دے پاک خلیل سوچن لگے جڑا ان کے نام کے اندر کئی چیز میرے کو پسند ہے، کئی چیز میرے کو محبوب ہے، حضرت ابراہیم علیہ السلام نے خیال کیتا نگاہ چڑھائی فرمایا پتر کے علاوہ پر کوئی شے پیار نہیں کہنی، اب زیادہ دنیا دل میں میرے کو پتر نال پیار ہے، محبت پیاری کی دئی ہے، اے دا او پتر جے اللہ کو لے لے جمجم کیا، اور میں بسم اللہ الرحمن الرحیم فرمایا اج رب میرے کو پتر منگتا تھے، توجہ فرماؤ ذرا کیوں، حدیث پاک کے اندر ہے کہ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے کو پیا دیتا چھاتی نال لایا تو فرشتے نے عرض کی الہ العالمین تو آدھا حکم میں ابراہیم میں رب دا خلیل ہے، میں رب دا یار ہے، تے محبت پتر نال ہے، محبت پتر نال ہے، اللہ کریم جواب دیتا اے میرے فرشتو تسا میرے یار دے ظاہر کو دکھے باطن کو نہیں دکھا، تسا میرے یار دے ظاہر کو دکھے باطن کو نہیں دکھا، جڑے پتر نال پیار کھڑا کریں دے جگر میں رب ایو پتر چا منگا میرا یار انکار کہنا کرے، میرا یار انکار کہنا کرے، تو جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا ترائے راتی موتا باتے اللہ پاک نے فرشتے کو آتا جڑا کو دی میں جانا تو سا نہیں جان دے، جڑا کو دی میں جانا تو سا نہیں جان دے، مسلمانوں سے غور فرماؤ جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے جڑے ویلے ایو خواب تھے کہ اللہ کریم دا حکم ہے خواب دن میں پیاری شے قربان کر، پیاری چیز قربان کر، این دنیا دن میں پتر کو علاوہ بھئی کئی چیز پیاری کہنی، میرے بھائیوں سے غور فرماؤ جناب حضرت ابراہیم علیہ السلام چلن اب حضرت بی بی حاجرہ پاک دے کولن، حضرت بی بی حاجرہ پاک فرمینے فرمینے حاجرہ کی پتر اسماعیل دی تیاری کرواو، پتر اسماعیل کو جا بڑا کھڑاو، اگو نبی دی گھر والی آئی کوئی اعتراض نہیں کیتا، جناب حضرت بی بی حاجرہ پاک میں اپ
اپنے پتر کو سجنے پر میں نے میرا سونا پوترا آخری تھا گھن غسل کر گھن اللہ دے پاک نبی حضرت اسماعیل علیہ السلام نے غسل کر گی دے داگی دے میں اور ماں نے اپنے پتر کو سرما پہنائے ماں نے اپنے پتر دے زلفن دے منا تیل لائے ماں نے اپنے پتر کو سونے کپڑ دی دن پتر نے پاگی دن میاں پتر بھی عام پتر نہا اللہ دا نبی ہا مسلمانو اے او نبی اے جنی نسل مبارک دے وچوں تیرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف گھنن تیرے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف گھنن اے او نبی ہن جڑے حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام او کعبہ پاک دی بنائی کھڑے ہیں کعبہ پاک بڑا کیتا خلیل پاک دے گارے کپڑے نال اسماعیل پاک دے گارے نال کپڑے بھرے ہیں کعبے دی تعمیر کرو جے کعبہ پاک مکمل تھی گئے تے اسماعیل علیہ السلام ایویں گھر دے ٹوے پر میں نے ہن دا کام کول فارغ تھی گئے ایویں اسماعیل پاک ٹوے نا تے پچھو خلیل پاک دے سدے پتر اڑیا میں مزدوری کیتی تے مزدوری کیتی میں جنن دا حقدار ہاں تو جنن دا حقدار ہے سجے نے سادے کے پر میں نے پترا میں منگ دا دعا نہیں دا ہن ایک نبی منگن والا بھی نبی آمین نہ کرن والا 3000 دعا دے اندر یہ حال بھی قرآن کریم دے اندر ہے پہلا سپارہ چوتھے پاد دوسرے کو کی آخری یا خلیل پاک نے دعا دیا تو اٹھائیں خلیل پاک دا کھا مبارکہ وچ آنسوں رو کے دعا پہ منگدے ہیں حضرت اسماعیل علیہ السلام نے آمین کھڑے ہیں تے کیا پہ دعا منگدے ہیں قرآن سن کے فرمایا بڑے بادشاہ دی دعوت ہے مطلب
اللہ قبول سے فرما، اللہ قبول سے فرما، کیسا انداز ہے. تو حضرت بی بی حاجر نے فرمایا آمین آمین، اللہ تمہارے سے رحم پہ نازل کرے. مسلمانوں کا غور فرماؤ، حدیث پاک جنر ہے، جناب حضرت ابراہیم علیہ السلام نے اپنے لال کو نال لائے، چھری بھی چاہتی ہوئی ہے، رسی بھی چاہتی ہوئی ہے، مگر نبی دی اما ایسی کھڑی ہے کہ میرے خاوند ابراہیم علیہ السلام دے ہاتھ دے اندر چھری بھی ہے، رسی بھی ہے، لیکن اعتراض نہیں کیتا، پوچھا نہیں، کیونکہ پیو تے پتا ایک رشتہ بھی ایسا عظیم ہے کہ یہ معاملے شک بھی نہیں آ سکتا. جناب حضرت ابراہیم علیہ السلام ابو چلن، اللہ دے پاک نبی اسماعیل علیہ السلام پچھوں، اللہ دے پاک نبی حضرت اسماعیل علیہ السلام کئی ویلے محبت نال اگو وال رہے، کئی ویلے پچھوں وال رہے، انہیں آپ خوشی دے نال تان دے دے، نال نال چل دے وے. حضرت ابراہیم علیہ السلام مکے پاک وچ چلن، کڑے پاس میں تے میدان مینا والے پاسے تشریف کیتی میں نے، میدان مینا والے پاسے، او میرے بھائیوں اللہ دا پاک نبی میں چلے تے ایک بیا اینے آئے گوڑے کھڑکے نہ آیا ہے، شیطان ابلیس علیہ لعنت آیا، آکھن لگا اج خلیل بہو وڈی کامیابی حاصل کرن والا ہے، ہوے تا میں دے رستے دے رکاوٹ دا سبب بنا. او میرے بھائیو شیطان آیا حضرت ابراہیم علیہ السلام کو آکھن لگا، ابراہیم کیا پیا کرے نے، بندے کو نے خواب آوے نرہ میں خواب ہی نے آن دن، خیال کر پتر جی شاہ عظیم بیٹا ہی میاں خواب دیکھن دو بعد پتر کو تو زبا کر جو رہنا پہ پتر ظلم نہ کر، خدا دی قسم کو نبیا پتہ لگیا انسان نہیں دے شیطان ہے. جناب حضرت ابراہیم علیہ السلام نے زمین دے میں ہاتھ مارا، ہاتھ دن میں سات کنکریاں آیا، انہیں کنکری چار کے مارا، بسم اللہ اللہ اکبر، بسم اللہ اللہ اکبر، انہیں ایک کنکری ماری ہے، سات کنکریاں پہلی دفعہ مارے، وطن شیطان بعد نہیں آیا، بھاج گیا وقت کو ول آیا، آخر لگے اللہ دے پا خلیل میں تیرا خیر خان، خیال کر لوندے سکھن دا پوتری کو زیبا نہ کر، پوتے ظلم نہ کر، خدا دی قسم جناب حضرت ابراہیم علیہ السلام نے وطنین دے ہاتھ مارا تو سات کنکریاں آ گیا، اوے سات کنکریاں انہیں بسم اللہ اللہ اکبر، اللہ دا نا گھننا سب کو بڑا ہے، خدا نا گھن کے شیطان نام تیرے بٹھان دے کنکریا پیا مرے نا. اور لوگ سنا، جناب حضرت ابراہیم علیہ السلام نے جدو جی دفعہ شیطان کو کنکریا مار کی دین وقت کا کیا، شیطان دور گیا، وقت کو پہاڑ دی شکل بن کے آ گیا، رستے تے رکاوٹ دا سبب بن گیا، اکھن لگا خلیل میں اکھن نہ ونجا دے شام میں خیر خواہ، ایندے تے ظلم نہ کر، خدا دی قسم اللہ دے پاک نبی کو جوش آئے، پاک خلیل مت زمین تو کنکریاں چاہتے ہیں سات کنکریاں ہاتھ دے اندر ہیں، ایندے شیطان کو کنکریاں مر، بسم اللہ اللہ اکبر، بسم اللہ اللہ اکبر، جڑے ویلے سات ایک دفعہ مارے نے، سات وقت مارے نے، سات وقت مارے نے. او میرے بھائیو یہ جڑا پاک خلیل نے عمل کیتے، اللہ کرتے ماں دی رحمت جوش تن مرائی، اللہ فرمائے میرا یارا کہ تو کس کے مارے نی، میدا بھی دشمن ہے، تیدا بھی دشمن ہے، پورے مومن دا دشمن ہے، جڑا کنکیا مارے نی، میں خدا کو تیرا کنکیا مارنا اتنا پسند آ گیا. آج دو بعد آون والے قیامت تک ہر آون والے حاجی کو جڑا بھی تھکن میدان مینا جن دا حج دے موقع تے اسی جب تک تیری سن بدا نہ کرے سی نہ خدا حج قبول نہ کرے، میں حج بھی قبول نہ کرے. پوچھو کہ حاجی کرو تھوڑا جتنا بھی رش ہو دے کنکرے مرے نہیں ہے، کہیں مرے نہیں، اے خلیل دی سنت ہے، کنکرے اتھوں شروع. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالی حج کے موقع تے شیطان کو قید کر دے، شیطان اتھے موجود ہو دے، ہر کنکری شیطان کو لگ دیئے، یعنی ہون دیو ہاں دی پھٹکار دے لانت جو دی کیا مطا کی میں لانت رہ گئی تھی، وہی نالے کا لانت اللہ جو بھی دین اللہ سے فرمائے شیطان قیام مطا کر دے خدا دی لانت. حضرت ابراہیم علیہ السلام یہ پوتر کو نال لا کے اتھے دا وقت میں تل لے سنا تے وقت پچھا بھننا بھننا پچھا کی تھا حضرت بی بی حاجرہ پاک کو
ان دو درش اوپر سے میں عرض کراں مسلمان ادرا غور فرماؤ شیطان علی لعنت ابراہیم پاک رو واپس ولن حضرت بی بی حاجرہ پاک دے دروازے تے پہنچ گئے اندر نہیں گئے انسانی شکل وچ دروازے کو بہر کھڑے خدا دی قسم شیطان بھی نبی دے گھر نہیں ویندا شیطان بھی نبی دے گھر شیطان نبی دے گھر نہیں ویندا شیطان نبی دے گھر نہیں ویندا تے جڑا مومن ہے جڑا کلمہ پڑھی کرے اے مسلمان کرے سوچی دل خیال کیتی آئے خیال کر خدا دی قسم اس مسلمان تباہ تھی گئے بے بی دے پر گئے خیال سے کیتا کہ ماں جے دیے بہن جے دیے دھی جے دیے کہنا کہنا نہ ماں بھی سنیا لے نہ بہن بھی سنیا لے نہ دھی بھی سنیا لے نوجوان غور فرما تو میرے بھرائے وے پترا جڑے نے گال کرے نا میرے پاک نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم دا پاک فرمانے جڑا بے دی دھی کو دھی نہیں سمجھدا بے دی ماں کو ماں نہیں سمجھدا بے دی بھیڑ کو بھیڑ نہیں سمجھدا اگر برائی کرے میں پر میں خدا او تنی موت نہ نے سی جب تک اپنے گھر دے اندر وہ برا فعل تھی نہ نہ لے سی او دا رب کا بڑی قسم زمین ٹکڑے ہو سکتی ہے آسمان دے سباں بلٹی سکدے نے سورج بے نور ہو کے آ سکدے ستارے ترن ترن تے زمین تے آ سکدے تینات ختم ہو سکدی ہے پر مدینے والے محبوب دے فرمان جھوٹا نہیں ہو سکدا میرے یارا دے غور کر غور کر کوئی جھڑے دی گال کہنی کوئی لڑائی دی گال کہنی دیکھ ذرا او مدینے پاک دیکھ دیکھ مدینے پاک دے اندر مدنی سرکار مسجد نبوی دے اندر موجود ہیں جڑا صحابہ کرام نے کیسا کسرا بادشاہاں کو شکست دیتی ہے او میاں حاتم تائی سن دے وڈا سخی بادشاہ لیکن ایماندار کائنات جڑے ویلے صحابہ کرام نے جنگ جیتی ہے حاتم تائی دی بیٹی قید کی گئی ہے حاتم تائی دی دھی قید کی گئی علی بھائی خدا دی قسم علماء کرام نے لکھے سیرت کتاب اندر ہے جڑے ویلے بی بی قید کی گئی علی بھائی قید مراد گئی انہیں مرچن بٹھے کہنا ہاں کہنا کہنا قید مراد ہے صحابہ دے صحابہ کرام دے کنٹرول دے اندر آئی لیکن بی بی درمیان نے ٹر دیے چار ٹولیاں پڑن صاحب اکرام جا ایک ٹولی اگو چل دی پئی ہے ایک ٹولی پچھو چل دی پئی ہے ایک ٹولی سجے چل دی پئی ہے ایک ٹولی کھبے چل دی پئی ہے تو بے قاضی دی قسم جڑا حاتم تے دی تھی علی پئی ہے کئی صحابی دی نگاہ اون بی بی دے چہرے تے نہ ویندی آئی تمام صحابہ اکرام نے گردن جھکائی ہوئی ہے شرم و حیا والا اکھاں نے کیتیاں پر او بی بی میں گردن جھکا کے ویندی پئی ہے جڑا مسجد نبوی دے سامنے گئی ہے میرے پاک نبی دی نگاہ نبوت اٹھی ہے آپ وقت نگاہ تلے تھی حضور نے میں اپنی مزمل والی چادر مبارک لہائی ہے پر میں نے بلال جی اڑیا بلال پاک قریب آ گئے پر میں نے بلال اے میں سن پاک نبی دی رحمت والی چادر ہی مزمل والی چادر ہی او بی بی آ بھی پئی ہے ہر دن تو پتہ کہیں وال زہر میں محمد برداشت نہیں کر سکتا ون جلتی کاریاں چادر بچاتی ون روم کی بی بی سر سے پوا کے آؤ حضرت بلال پاک نے عرض کی یا رسول اللہ جڑی مئی قید آئی دیے وہ کافر عورت ہے مشرکہ عورت ہے مشرک جڑے جن پلیت ہونے دی وجہ سونے سیاں تڑی چادر پاک ہے او مئی پلیت ہے کبھی پاک چادر او پلیت عورت ہے سر سے کینے لے کے آواز کافر بھی کیوں نہ ہوئے
مسلمانو تیرا میرا رحمت والا پاک نبی کافر دی دھی کو وی سر ننگا دے کے برداشت نہیں کر سکدا او کملا مسلمانا تو میں دا دھی سڑ کے دھیر سڑ کے ایدا پہنچا کے خدا دی قسم عزت کھل اٹھے نے تباہ تے برباد تھی گیا اے او میرے بھائیا قیامت دی جے پاک نبی پوچھ گیا او میرا کلمہ پڑھ والا میں محمد دا کافر تے سر دے چا دا پے نام تو ایمان والی بھین دے سر دے چا دا ٹھکے نا احتساب کیوں کی تئی جے مدنی سرکار فرما دے میں تیرا میں محمد نال کوئی پنا کہانی چل میرے دوست دور تھی ون یارا لکھ دسا اونے کیڑے دروازے کو ون کے کھڑکے سو او میرے بھائیو سنو اللہ دی قسم خالق تے نہ اپنے فرمائے جن دے میں غیرت کہانی میں ایمان کہانی جن ایمان کہانی دا خاتمہ کریں دل خیر نہیں ہو سکدا دعا منگو اللہ پاک میں کو غیر نصیب فرمائے آمین بات خوشی بات نال اللہ بی بی حاجت والے نے بڑھ بکھرے اندر نہیں کیا کون لکھا جائے تو میں کون فرمایا میں تیرا خیر خواہ ہوں کئی خیر خواہی کرے میں آنکھ لگا تک پتہ کیا نہیں تیرا لون جہاں سکھ دینا پتی اسماعیل علیہ السلام جیا وہ اپنے اپنے نام نہیں کیا جیا پتہ ہے کیوں کھن گئے فرمایا میں کو کیا اعتراض ہے ایک پترے دیا ابا ہے تو پوچھ دے تو تبے بنے میں کون ہوں رسول کا بنا میں کو رسول کا تو سب اپنا مسلمانوں شیطان کھلنا کا حاضر آو تو نے جان دی تیرے پتر کو ابراہیم کوہن کی تیرے نہ پے زبا کر کی تیرے نہ پے ہن وقت ہی من اپنے پتر کو ولاوا اپنے پتر کو ساڈا لیکن قربان بنیا اسماعیل پاک کی عظمت دی عظمت قربان بنیا او بی بی نے جواب دتے بی بی نے جواب خلیل کو دیں گی یا ماں خلیل اللہ کو محبت رکھے گا آگیا جناب حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر کو نال لا کے ہن میدان میلاد نہ پہنچ گئے مسلمان ادا بھی نبی ہے بیٹا بھی نبی ہے گل مکن دے قریب ذرا غور فرمے سو ادا بھی نبی ہے پتر بھی نبی ہے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا بچڑا میری گال سن میرا سونا پوترا میری گال دسو جی ابا حضور حکم فرماؤ کیا آخدے ہو میرے بھائیو ذرا غور فرماؤ فرمایا میں پوترا میں خواب دیکھم تو جان نبیاں دے خواب وہی ہونے نبیاں دے خواب جھوٹے خواب نہیں ہوندے فرمایا میرا پتر میں خواب دیتے خواب دنر اللہ کریم نے حکم دیتے میں خواب دیتے کو دہتا زبا کریں دا ہویا اینی فرمایا کہ میں خواب دیتے دے کو زبا کر چھوڑے اینی فرمایا خواب دیتے دے نہیں کرتے دے چھوڑی چلے نہ دیا تے اللہ دے حکم میں تے دے کیا خیال ہے تو راضی ہی یا کہنا خلیل پاک سجرہ اے سوال ہے اسماعیل پاک یہ نہیں فرمایا اپنا گزری محلت دے دے میرا سوچ تک ہی نہ میں اپنی ماں نال صلاح تک رکھی نہ ہائے اسماعیل علیہ السلام نے فرمایا ابا جگر اللہ دا حکم ہے ول دیر نہ کر چلتی کر مت اللہ دی رحمت نہ رسو ونے مت اللہ دی رحمت قہاریت نہ تبدی نہ تھی ونے جیں رب آکھی ہوئے کر میں کو صابرین دی جماعت وچ پے سے میرے بھائیو کی اگر اللہ نے قران کریم میں فرمایا ذرا سنو دا صحیح کیا فرمایا بلم
سن او میرا پیارا من سن فرمایا فلما بلغ ما حسایا جنا حضرت اسماعیل علیہ السلام اپنے ابے حضرت ابراہیم علیہ السلام دے نال بھجن دے دھکن دے قابل ہو گئے جنہیں بھجن دھکن دے قابل ہو گئے اپنے ابے دے نال بھجدیاں دھوکری برے دے نال نال چلدیاں تے حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا میرا پوترا جی ابا خلیل پاک نے جڑا کچھ فرمایا قرآن کیا دے پھر میں اقا لے پترا کیسا پیارا اے میرا بیٹا اے میرا پترا جی ابا حضور ایدا بابا پتر کو سدے نہ کھڑے پتر پرواہ نہیں کرے نا پتر میرے نال میٹھی گال کریا میرا پتر نال حال بناوا اج اما سکھدی بیٹھی ہے میرا پوترا ہے میں اپنے پوتر نال حال مناوا لیکن پوتر کہہ دیا ہے نہ ماں نال بول کر آئیے نہ ابے دے نال بول کر آئیے نہ ابے نال گال کرے دے نہ ماں نال گال کرے دے اونا کو اللہ دی قسم جنہ ماں کو راضی تے جنہ باپ کو نال کیتے سمجھو نے خدا کو نال کیتے انہیں حبیب کو نال کیتے نبی صحیح دی حدیث ہے ڈاکٹر غور ہے نبی صحیح دی حدیث ہے فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم وسخت الرب فی والد ورضی الرب فی والد اما بابا ناز نراز خدا ناز اما بابا راضی ہے تو خدا بھی راضی ہے تو مصطفیٰ بھی راضی ہے لیکن بابا جو آکے پتر ساری دنیا سود دے کم کرنی پی تو ہی کر انہیں آکے بابا نراز کی میں جگہ کھنی انہیں دا ہمت لا دے بابا جو آ کے پوترا وہ بکرے تو چھکیا ہوں یہ آخ بکرے کی چوری کرنی تو بابا تو ناراض ہی سی بابا ناراض خدا ناراض سوال ہے نا صحیح لیکن نہیں جو شریعت خلاف آپ حکم دے شریعت خلاف حاضر کرے ابے دی گال نہیں مننی باقی ہر لحاظ نبی امہ دی خدمت کرنی ہے اے قران فرمایا ہے ان جا حدا تعالی ان تشرک بی ما لیس لک به علم فلا تطیعهما وصاحبهما اگر کہ نبی امہ کافر کیوں نہ ہوے او تو اپن اے جناب اللہ دے اللہ دے رسول کو منن کو منع کرے دے یا دعا نہ منائے باقی ہر لحاظ نبی امہ دی خدمت کرائے اے قران نے فرمایا دعا مانگو اللہ اما باب دی خدمت کرنے توفیق عطا فرمائے میں کتاب وچ پڑھے محترم بھائی طالب حسین میں کتاب وچ پڑھے مستند کتاب ہے ایک بندے کو اپنی بیوی نے آکھیا پیو کو دریا وچ سٹ تے میں تیرے گھر وسدی ہاں ورنہ میں نہیں آنی وہ آکھیا بلا تیری تو نہ ون میں بابے کو دے لوڑ ہاں دریا دے اندر بابا نبی نہ ہاں دید کہنا ہے رسی چاکی اس بابے دی انگلی پکڑے سے گھن گئے جل گھن گئے دریا داخل کیا پوتری نال ہاتھ پکڑی دے رہے جدی جیسا ہی کھائیں پانی آ گئے ہوں اگا تھی نہ دا آپ رلے بڑتا تے پیو کھڑنے دے بابا اتھائی دری کھاڑ میں دری پچھا تھی نہ پیان جے ویلے میں رسی ہلا منا تو ہوں ولے اگنا دور پوئے اور میں پوتر اے کیوں پیا کھڑنے تھا میں تیری گال سمجھ گیا تیرا وڈا ہی پانے تو چھوٹے پانی میں دے کھڑی میں دے میں دا آپ رکھوں ہوں جھکے پانی میں دے کھڑا کیا مطلب اور میں اپنے پیو نل کیتے جے تو وی میرے نال اونے پیا کر لے قران دی خالی ابے کو پیچھے گھننا ہے تیرا دے ہاتھ ہے کیتے میں ابا سمجھ گیا اگر میں تیرے نال برائی تے کرنا تے میری اولاد بھی میرے نال کی برائی کرے سی میں خدمت کرے سدی دی تے میری اولاد بھی میری خدمت کرے سی ابا اللہ واسطے میں کو بخش دے خدا دی قسم کی ماں دل نرم جو ہے ایں ہاں نہ کرے میں پروگرام تے کو پاس کر چھوڑا دعا مگو اللہ والدین دا ادب احترام نصیب فرمائے آمین آ کوچی واس نال اللہ اکبر گالے میں دین نے توجہ فرماؤ اللہ ماں شکو صاحب دین پوری اللہ انہیں قبر دے رحمت نظر فرماوے آکھو عالم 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 میں لاہور خطاب کر کے آنا پیا لاہور موچی جوادی تو واپس آیا ایک کتاب دے اندر بھی موجود ہے خطبات دین پوری دے اندر کہ میں نے کہا کہ ایک بندہ ہے صحت مند ہے چہرہ صحیح ہے ہاتھ صحیح ہے پیر صحیح ہے صحت مند ہے
لیکن او جے روٹی بیٹا کھاندا نا اینے پیو دے وچ اینے ٹکڑ پھسا کے نا اینے گرا چک نال بیٹا کھاندا چک نال بیٹا کھاندا میں ٹانگے دے ویندے کہ ٹانگے لگو روک نہ کہ اللہ میں کو لہا دے ٹانگے والے ٹانگے روک دتے میں کو کیا کہ جوانا اللہ تیری شکل سونی بنی ہے ہاتھ دتے سب کوئی دتے تو ہاتھ نال روٹی نہیں کھاندا جوان دی نکل گئی ہے یہ والے منہ جو آواز تے دل انسان والی آواز نہیں جے کتا روڑ مرے نہیں کتے دی روح نکلی ہے کتے دی روح نکلی ہے پوچھا کیا ہے گال دی سمجھ نہ گئی پڑوسی کتے جو چلتے پہ انہوں لوگوں کو پتا انہوں کہ میاں رناشی دا مہینہ رمضان المبارک مہینہ ای ہو ظالم اپنی ماں دے کول آیا کہ میں روٹی پکا دے ماں نے کہ پتر میں روزے نالا اللہ رسول دا حیا کر اللہ کو ناراض نہ کر تھوڑا جی باقی رہ گئے اے کبھی لہ ونے روزہ کھلے سان پے ماں ماں تے پتر کو روٹی پکا دے سان تو کھاویں تے ماں دے چہرے تے تھپڑ مارے زور دے تھپڑ مارے ماں ڈھٹھی زمین دے ونتی کڑھڑی ماں ماں نے آکے پتر تے کو حیا نہیں آیا ماں کو تھپڑ مار دی تھی اگو ماں کو تے بھاگ نہ پتری چپ کر خدا دی قسم جے ویلے پتر نے گل کیتی ہے بڑھڑی ماں سجدے میں چلی گئی پر میں نے رب دا مہینے ڈھیڈ وچ آتے کھیر پی لے اج دا وڈا تھے میں ماں کو پتی کھڑا کر دے رب ای تے میں کو ماں کو دے نیا پر ہی پتر کو نہ دیکھا جڑا میں ماں کو فرمایا او وقت او جگہ او لمحہ خالق کے ناتے نے ہتھاں دی طاقت سلط کر دی دی زبان دی طاقت سلط کر دی دی اور ہن جے کتا روح دے ایندی زبان وچ کتے دی روح نکل دی اے اور ہتھ نوں کو نہیں کھا سکدا اپنے پیر نوں جرام بن کے تے ہو پے جنہیں کتا نلے نلے ٹکڑ دے کے کھاندے اے ہی اونے ٹکڑ کھاندے دعا منگ اللہ تے کو میں کو اما بابے دی خدمت کرنی توفیق عطا فرماوے آمین دا آکھ سی یار آمین دا آکھ بابا جو بولا بیٹھے دیا بولا بابا نوجوان کاٹن دے کپڑے جو ہن تے پھوت جو ہائی تے ماں دا جنہا بولا بابا جو ہے تے گال کر دے ارے بابا کہیں بندے کو گال کرا دیتی کرو باقی نے بولا بابا ٹھیک ہے تو ہن بندے کو گال ہی نہیں کرنے دا یعنی بابے کو بندے نہیں پے سمجھدا بندے نہیں پے سمجھدا پر اللہ دے قران کو نہیں پوچھے اللہ دے قران دے جے کہتا پیو کو جھڑ چاہیے کہ میں خدا تے کو جہنم دی بھاوے ساتھ دے پیو کو بڑھ کر دے تے خدا جہنم دی بھاوے ساتھ دے یہ تو خدا ناراض ہو جانا میں ویسی کہنا ویسی بولو قرآن شریف پڑھا جا مفت نہیں پڑھتا جب تک درود شریف نہ پڑھ سدا ہاں اللہ تیرے پتر کو قرآن کا قاری بنا سن قرآن کیا جی ابا پر میں نے میرا پوترا میں خواب دیکھے
خواب دے دا پیاں قال یا بنی انی چولا ہے میرا پتر جوان ہے جو
سنایا سی ماں انسانی دے بطور چولے اچا جا کے دے دیے پر میں نے ابا دیا نا میری اما نے چولے کو دے دیے اللہ الہ الا اللہ محمد رسول
خدا جادو پتھاں دے چل گئے مسلمان آکھو اگلی بدبخت جو ہا ایندا برتن جو پلید جو ہا دل وچ نبی دی محبت جو کہنا ایمان وفید نہیں دیا جے کر سنا پاک اللہ ابو جہل دے ہاتھ دے اندر کنکر کو زبان دے سردے کلمہ پڑھوا سردے مسلمانوں سے غور فرماؤ چھری بول پئیے پر میں نے اللہ دے خلیل جلیلا دے کٹ چھوڑ خلیلا دے کٹ چھوڑ جلیلا دے پرچار چھوڑ خلیل دی منا خلیل دی منے نیا تے جہنم وچ وینیا تے جلیل دی منے نیا اس میں دی پت دے عرش والا راضی راضی دے چلنی نہیں مسلمان غور فرماؤ انہیں ابراہیم پاک نے چھوئی کو چاہ کے دیکھے انہوں عرش والے رب نے فرمائے جبرائیل جی اللہ سنتری کر دے نال بیٹھ جو دمبا پکے اسماعیل پاک تے مرغا دہم دمبے برتن میں میں خدا اسماعیل نے خدیا آب دینا وفتیناہ بذبح عظیم اللہ نے عظیم فدیہ دیا اسماعیل کی قربانی کے بدلے مسلمان ذرا غور فرماؤ جے ویلے علیہ ابراہیم علیہ السلام نے غور کیتا دیکھ نبی چل پئی ہے جمعہ بھڑکدا پے پر اسماعیل پاک نازے تے خوش ہوئے تھے جناب حضرت ابراہیم علیہ السلام پسند نہیں آئی اللہ پتر بچ گئے بلا پتر قبول نہیں کیتا خدا دی قسم خلیل پاک اللہ نے یار کو سد مارے اللہ نے اپنے یار کو سد مارے فرمایا ونا دینا پکاریا سد مارا کیک فرمایا ابراہیم ونا دینا ہوئی ابراہیم اللہ پاک نے خود سد ماریا او میرا سونا پاک ابراہیم رونا اڑے والا واپس والا میں رب تیرا پتر نہ کوہاں چانم زبان نہ کہوا چانم میں رب دیکھنا چانم امتحان نہ کالم میں ایدی تو کالا ابراہیم میں وارم ہوں تگل نبی فرم ہوں اللہ فرمائے میں اپنے خلیل کو ازمائی امتحان کی دے دعا ہے کہ اللہ رب العالمین میرے الفاظ اپنی بارگاہ میں قبول فرمائیں جتنے بھرا تو کوئی بھرا اٹھی جائے نا کوئی بھرا نہ اٹھی جتنے بھرا تو رہے اللہ تعالی دل نے لے کے راتے پورے چفر میں آمین آکھو سارے بھائی منیر حسین کو اللہ نے جو پتر تھا فرمائے محمد رضوان اللہ بچے قرآن دا قاری بنا دے اللہ تعالیٰ یہ جی بنا دے گو قرت آجون اکھاں دا سکون ہوئے تو عزیز علی محترم آخر زندر میرا بچہ جو انوار لوگ زندر پڑھ دے طالب علم دعا منگو اللہ بچے کو عالم دین بنا دے آمین آمین کیا خیال ہے اللہ تعالیٰ قرآن سوچا